لیویز فورس کوہلو ءِ ردا خان محمد مری ءِ لوگی گراناز ءُ آئی ءِ سئے چک بازیاب کنائینگ بوتگاں۔ ایشانی تہا خان محمد مری ءِ چک عبدالمجید، عبدالغفار ءُ عبدالستار ہواریں۔ رسالدار میجر کمانڈر QRF لیویز ءِ گوشگیں کہ بندیگیں چک دکی، بارکھان ءُ ڈیرہ بگٹی ءِ سیمسرا بازیاب کنگ بوتگاں۔ گراناز ءُ آئی ءِ چک قانون برجاہ داروکیں ادارہانی گور ءَ انت۔ بارکھان ویل ءِ ہلاف ءَ لاشانی ہمراہی ءَ زہرشانی سیمی روچ ءَ برجاہ۔ لاش ءِ ہمراہی ءَ مری کہول ءِ مردماں ننداک جتگ ءُ بلوچستان ءِ سروزیر ماڑی ءِ نزیک ءَ ریڈ زون ءَ نشتگاں۔ ریڈ زون بند کنگ بوتگاں، انگت ءَ گوں زہرشانی کنوکاں گپ ءُ تران ءِ واستہ کس نہ اتکگ۔ بارکھان ءِ چات ءِ تہا دست کپتگیں لاشانی پوسٹ مارٹم سرجم۔ پولیس سرجن ڈاکٹر عائشہ فیض ءِ ردا پوسٹ مارٹم ءَ زالبول ءِ عمر 17 ءَ بگر داں 18 سالیں۔ اے لاش گراناز ءِ نہ ایں، پرچا کہ آئی ءِ عمر گیش ایں ءُ آ کوہلو ءَ چہ دست کپتگ۔ پوسٹ مارٹم ءِ ردا زالبولانی گوں بدفعلی ہم کنگ بوتگ ءُ آئی ءِ سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ زالبول ءِ سرا تیر جنگ بوتگ۔ قومی اسمبلی دیوان ءَ بارکھان ویل ءَ ترندیں لبزاں گوں ایر جنگ بوتگ۔ دیوان ءَ لوٹ کنگ بوتگ کہ ویل ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت ءُ کشندہانی ہلاف ءَ FIR درج کنگ بہ بیت ءُ آ سزا دئیگ بہ باں۔ دیوان ءَ جماعت اسلامی ءِ باسک مولانا عبدالاکبر چترال ءَ گوشتگ کہ بلوچستان ءَ پیش اتکگیں ویل باز دلپدردیں ویلے۔ بلوچستان پولیس ءَ صوبائی وزیر عبدالرحمان کھیتران دزگیر کتگ۔ پولیس ءِ ردا عبدالرحمان کھیتران بارکھان ءَ سئے مردمانی کوش ءَ دزگیر کنگ بوتگ۔ سئے مردمانی کوش ءَ دگہ مردمانی ہم دزگیری ءِ گمان انت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ عبدالرحمان کھیتران ءَ وت دزگیری داتگ، آئی ءِ دزگیری ءَ پیسر بوت کنت گوں بلوچستان ءِ سروزیر ءَ شور ءُ سلاہ ہم کتگ۔ سردار کھیتران ءِ کوئٹہ ءُ بارکھان ءِ لوگ ءَ ہم چھاپہ جنگ بوتگ۔ بارکھان پولیس ءُ CTD ءِ نیمگ ءَ بارکھان عبدالرحمان کھیتران ءِ میتگ ءَ حاجی کوٹ ءَ چھاپہ جنگ بوتگ، دو مردم دزگیر کنگ بوتگ۔ SSP Barkhan نور محمد ءَ گوشتگ کہ دو مردم دزگیر کنگ بوتگ، گیشیں پٹ ءُ پول برجاہ انت۔ عبدالرحمان کھیتران ءِ برازھگ عبدالغفور ءُ اے دگہ مردم دزگیر کنگ بوتگ انت۔ بارکھان ویل ءِ ہلاف ءَ بارکھان ءَ زہرشانی ءُ دربندی ہڑتال۔ دربندی ہڑتال ءِ سبب ءَ شہر ءِ بازار ءُ نیاد بند کنگ بوتگ انت۔ دومی نیمگ ءَ بلوچستان ءَ گوں پنجاب ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ ہم زہرشانی ءِ سبب ءَ بند کنگ بوتگ۔ نصیر آباد ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ مری قومی اتحاد ءُ سول سوسائٹی ءَ ہوار جتائیں مذہبی ءُ سیاسی گلانی نیمگ ءَ روانک کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بلوچ روایت ءِ ہلاف ءَ چک ءُ زالبول کشگ ءُ چات ءَ دور دیگ بوتگ انت۔ خضدار ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ مری قومی اتحاد ءِ نیمگ ءَ روانک کشگ بوتگ ءُ زہرشانی درشان کنوکاں خضدار پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ خاران ءَ ایرانی تیل ءِ نیاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ ایرانی تیل ءِ نیاد ءَ ہم پاکستان ءِ تیل ءِ نیاد ءِ برابر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ سرکار ءِ نیمگ ءَ بھتہ گرگ ءُ ملک ءِ دگہ دمگ ءَ ایرانی تیل ءِ شپکی ءِ سبب ءَ نہاد گیش بوتگ انت۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑ ءَ سیون شریف ءَ ہم گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ وردنی چیزاں بگر داں ہمک روچی کارمرزی چیزاں مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ وردنی چیزانی نیاد ہمینچو گیش بوتگ کہ نوں مارا دو وہد ءِ نان رسگ ءَ نہ انت۔ ماشکیل ءَ موبائل نیٹ ورک نزور بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ گوستگیں 3 ماہ ءَ موبائل سروس نہ بوگ ءِ سبب ءَ لس مہلوک، بیپاری مردم ءُ نودربر تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ نیٹ ورک انچو نزور انت کہ گپ کنگ نہ بیت۔